نبعت المتا تخططليت لبولداويت سانتا دراسي ياسين صالح يعني نبعت المتا سلامتنا يبصحكم أبستفلالي كرنعت علمنا تركبوا استفتخم تخططلتي مدباتنا كم يالو بأن أغربالكم تحستتات عقوبات كتكونوا تسفانا موليب كم سذكر أبس حلفة فنوانا مبل 10 شومان تخفال تحستون بعد المثال بولداويت سانتا أقربنا لكم نيرنا أمنا يلومي تحستناون مبل 10 شعات تخفال أينا حيزنا لكم متينا زلنا كم وترو أقدمنا كومنت شير لايك كومون سابسكرايب نكبر أي ترسو عنا بلنا أبز حلفة مبل 10 شومان تخفال تحستون بعد المثال بولداويت سانتا ملأك نتاب ندا مريم زرخبا سمهر كنتاتا تعذبو بعامخ حجزا كم استبقسن نبيتو وسيدو كم زحدران ملأك بوزبي آم من قدو ستيم زعقر قروز نبورو من إسيات أقالبو 5 سحبون كنتاتهم نخط قلل كم سحبو منا تخطاتي لانيرنا مبل 10 شعات تغفال لبولداويت سانتا نبعد المتا نكتاتل مريت زنبرات صلمات قنطيطا بچوراتات صحي وكغبلت درار الاتو زمرر حزبي كابنا بنتو زحزح كبل كاب جمر ساعات تقصيرهم تعسرو زنبره زحل كنتات اير اترف اكلات ودسب حاطين زبر دكان تنبره اتزنبره وقتي زلمود حزب غنا مستفطرونا تقلسه علتاو منقسقاساتو بزحلي كيتدرتيو كابنا بن زبل سنبرا اتا بنقو ازوات الصحي وقحتان تخنت حنساب باهتا بالصحي كوينا تصنح حنساب دما هندبت قبل إلاء ورار بزفتم زنبرا قمة زحزل دبنات تسعيرا هتاما تطف حيلا أخاخيبا دما اندقنا خطوات كسابتا ملو بملو بدر سلطانا تركب نبرا ازدنكي تفطرو دما كالت صباقه نايتا معلتو خوينو ترائي اتا بصفحتا ازيان اسبلت نسقابلت رايس تسرحت كوينو زسمعكا نسمهار عقباز نبرت بيت سب كم زي بالله مسيلا نبرت اتي ابتخا بزنبره عمر من قسقاس نسمهار كابت سطيماتو زنبرت طعم دقاس زقسقساي نبرن يأمرا الاف حتوتات ناوحازه لواما أبزقباء غزي كي تستماقر عنكي صواب بمنبارو سباب ستنسألو ساعتها أبهلم زبالة دقاس ستيما كبيد دقاس كم زنبرا دما اتي بدق دمتو نوشت زفنو زنبرا كح ناي معطو كتسمعي كالتن ملأك معطو نقح نستوسنا دقايقوكا أبقدا من تقامه كتسمعو سلا زي كالت دخما يوتسألا بمبال بقلبات مدبر نابز نبرت أما أكلا قرر نابز نبرا استفلاليو تشايتي كاب استفلالي كورنا حاقر استأخا خبلا عمرت مكا بيخيدو نزنبرا نقادين عدقين وعوع منفس الناس تماقره كتبا مرزا ملأك دحرني حاد ساعات سخون تنسيئات خونيا بمبال نبيتو غنعام شعون كحكو حبلا زخوانا قبر ملسي كراكب قناي كالن كابت مجمرتا زقبرو دمتي أبريقو كحكحا سمهر نتحل مخينوس تسمع دمتي فلماقوا شلل تبلتو دقيمو بحيال هرام معطوز نبرتو غزا كدامت مسمعتو غنا بتقيلا كاب عرات وريدا نقد كفتو شبر بالبلد معطو مسكفتت ملأك أبقدام قيمو صحيبت أعطعيلا حيال دمك أتفنو من برام سرعيت مليسا بتكبارات شغررت حادر كملأك حوي عيدك أسندي تغيطرني سكفتها أبقت أنك ألاني نباب نبرا نخاعتو دما
أفدق حدا قتلو أملاخ مسكن سمار حفتي دك أسكي تسقبكي أقد أسكي سكي حسب نبعلو ما أسيدك أسكوينو إنا بلا نوشت بيت آتيو كوف بلا كبيد حساب كم زيدك أس تبقى يري فلتيو جزاد ما حد شكي خون قلت إفكن غير دكسي زنابرا سكفتا أبقص أي نبب من بارو قمت هيبو كقنت أتقلا دلي مستبدروس تعذبو بهريات مرهوي بعين حلنو كودا دراكوان تفتنه كلتا زي الرخبو تنتأزل تخنقصهم بحبار لعل امنتان بيرا مسؤول تخيد من برا كم سقرم قبرو زعزوبا زنبر بهريات نيسمهار فتوم قبل بمرهوي زسكو عين برن فتوتو نأمنتا سلسعروقنا فقر مبر زي إدو بهراتو كتستبهاللو أي كألتن بمبال عبدن دما بتها نسوس لحان نيرو ملأك حوي إذا قرسوس يأمري بحيتو حيزوو كم يلعينك خدن كم أيلا واقحة نعا خد عن بركاب بيت كاوتي إحدي راكا خبقع سراحكا غايت خايد دما السنة خيلكا السماع عزنا برس كفتا سرسرت له انت يكون كنت سمهر كوم زي بهال حوات ندينا تراي زلك وطري معرف يركب مبر انت يشقر له بلا ولا قا كاب امس وطه اب غدنا زغاط امو خلو كزرزرلا انت دلي اب لعل زنبرات صقطي كاله وطري كيفطرلا تسكيفو اوشتو خغبر مرصه كساب غدايا اب حد معرف يزبصح غنا اب غنا دو كبل مخانو امنت نبرو ملأك كاب دقان قرص زخون بانن قاقحن تمالي امتي بمنبرو قرصن خسرح شبر بالبلام انت خنا سمهار اتحنت معالتي صبو غيروس لزقايشا ان سرح سقيلا قتعذب اي مرصتن نعمل اكحوي نسها قرب يعرف انا بعليك صرحي بمبال كما ترو جميرو وزنبر شغرتي منطيلا بعلا تتححزتو حقاقك زبل طعم جناز نبراك اي حفريتاتا صريحة دما بحبار ناب قرسي تقربو كلتيوم ننبينو جنكا حدا معرفين مركاب امنا ناي جزا رسوم حساب ست ايمان بمنبارهم انترفو تقربو زنبرا قرسي مبلع نقل علم قال زوجة اين برامن دحر مقراسهم ملأك ولا كواسرح كأتون تنبرو نسلتا مسوز نبرت قشاقنا حنت معلت خبكور صقم كم زي بلو ترديو اتا اوشت خوينو زحما مسوز نبره مننت مرهوي كاب افا صبق غيرون مرغغات افا خفتا سمهر حسب كيمت يخزلخي قرب كبد كفل كم زخل تردي اللخو كمي مالت كاي ملأك زربو خلفتو نابين مبصحي زرب منبارو قمت كتبوي كالتن جنا ام بقصا بمنبارا بزعبا خبدت العلوم الزرابو تسفى مقرات زر الله زلو خينو تسمعا بريهو زنبر قصا تصليم قمة 5 شفون السماي نقلت دبنا قدم مبقاسنا كبيد قداي تسكيمنا نمفتوح نبقاس كم زلنا خزخا خرق سلز دلوخي سمعيتا تملكتو زربو كتقبلا اوه مغنياتو نسون لك اخمزن السخي قبل علونا موتك بتصح زخل كبيد حدقا فتيمك زخدكي حنوء مفداي زي كأمنلكي ويد ما بعلاقة حدقا فتيمي خلي خوني زبل امنات علني يا انتو قبل لي انتا تخيلو سمعتانا من باب نقل خالقيتات سقبلا قمتو زي كونه اتزبها لزل سب اتبدر رؤوس رخبان تخينو قديمان كواس دوا زخولو تنققاتات نموساد كلو جنا بحسابو وديو نبرا نسوس تبقى اللخا نسو بخفاء أنا دما بحرك أنت دفاف إنا زوصرنايو نناتنا بدلي زلنا ولا يخون دا أنبر إذا تفت إرزولت إنسقنا يعبي أي مسلكن تبقى اللخي يقدس كل تنسقط حاسبيو نسو يحاسبوي من بالدما ولا عيكونن مخنياتو نفس وكفنا كابز فترنا قصلي بزلنا قصلنا حسب كويني يسمعني بزغن انت حاسب كتخوني قدمي ناتو نسو كم كال أي مرجع أدالي وزن برا مدب مئتاو ناتا قسمع توكسام تراي نركب بمبر أقاد إمزولو ينقرو كال اترف أبونت كأمنا لي كم زلو خفلت مدالوخو
ቅድሚ ንስኽ ተሰኪምከ ዘለኽ ፍረ ብርክ ምንጋርኪ ሕጂውን ከተወዶ ኣይከኣለትን እቲ መልአከ ዘፍርሖ ዝነበረ ቆባ በለቶ ካርመኒ ይኽእል ኸውን ግን ድማ ብኡን ተሓሊፍለይ ፀገም የብሉን ጥራይ ዝውለድ ዕሸል ኣቦነት ረኺቡ ይዕበ ነፍሳ ፍርሕ ነዚሕላ ተረጋጊኣ ከተዕልል ከም ዘይጸንሐት ሕንቕንቕ በለት በቃ ሰማር ሓፍተይ ብኸይ ትጽንሓልኪ ዝኾነት ጓል ኣብ ቅድሞ ክትነብዕ ዝደሊ ይኮነን ነብዓታ ድዩ ከይደረዘ ዓለም ስለ ዘርከቦ ኣብ ልዕሊ ዝኾነት ጓል ልዑል ሓልየት ነይርዎ ኣነ ኸለኹ ፍጹም ኢዱ ኸንብረልክ ዝኽእል ኣይኮነን በዚ ስክፍታ ክስማዓኪ የብሉን ብርግጽ ግና ናብኡ ዝኸይድ ሓሳባት ከም ዘለዎ ትማልስ ተፊለሉ ኣለኹ ትፋለጡ ዲኹም ኣበይ ተረኺብኩም ኩሉ ነገር ሕውስውስ በላ እቲ ዘልዕሎ ዝነበረ ሕቶታት ካብ ባዶ ተበጊሱ ከም ዘይኮነ ድማ ክትርዳእ ከኣለት ንሱ እዚ ብልዕለኽ ዝኾነ ፈጺሙ ዘሎ ሰብ እንተኾይኑ ካባኽ ምስ ተፈለኹ ኣብ ከተማ ብእኩብ ሰትዮም ክበኣሱ ጋጢሞምኒ ብምባል ክሳታ ናይ መወዳእታ ዝነበረ ምፍላዮም ብስርስር ዓለላ ሓደ ግዜ ኣብ ቅድሜኻ ሓሊፉ ዝጸንሕ ንዕንወትካ ዝትለም ተንኮል ምፍላጥ ናብ ረብሓኻ ንምውዓል ህዱእ ስጉምቲ ክትወስድ ይድረኸካ እዩ ድማ ወሰኸላ እንታይ ግን በዲለዮ እዚ እኳ ነፍሰይ ክከላኸል ዝወሰድክዎ እዩ ልዕሊ ነፍሰይ ነፍሱ ቀዲሙ ማለት ድዩ እዚ ደኣ ነፍሰይ ንምርካብን ኣባላሽ ንኽደርብየንን ነይሩ ጉዕዝኡ ማለት እዩ እዊ ኣነ ቅርስስቲ ከሎ ገና ብተስፋ ምቁራጽ ርእሳ ኣብ ብርካ ቀቢራ ሕነቕነቕ በለት እቲ ንኽወፅእ ዝቃለሳ ዝነበረ ንብዓታ ድማ ፍሬነ በቲኹ ሻሕሻሕ በለ ኣብ ጉዕዞ ፍቕሪ ግድን ክልቲኻ ብማዕረት ትፋቐር ማለት ኣይኮነን ንስኺ ቁኑዕ ፍቕሪ እንተደኣ ነይርኪ ንሱ ድማ ብጉልባ ፍቕሪ ምሳኺ ክሳብታ ነብስኺ ዝረኽበላ ግዜ ይጓዓዝ ምንባሩ ክትፈልጢ ዘለኪ ንገጻ ኣተርኪሱ ዝነበረ ንብዓት መንዲል ንጽህና ብምውፃእ ኣንቀጸላ ሕጂ ደኣ እንታይ ኢና ክንገብር መልአክ ሓወይ እቲ ካርማ ምዃኑ ተቐቢላቶ ዝነበረት እምነት ከምቲ መልአከ ዘዕለላ እንተኾይኑ ዘይነበራ ፍርሒ ክውርውረላ ጀመረ ኩሉ ነገር ዋላ ምንጋሩ ይትረፈኒ ንምባል እውን ተደናደነት እንተኾነ ልዕል ርእሰ ተኣማንነት መልአከ ድማ ንኸይትውስን ጽኑዕ ዕርዲ ፀገም የብሉን ንኹሉ ክስዕብ ዝኽእል ኣሉታዊ እንተታት ሓሲበሉ ስለ ዘለኹ ዝኾነ ፍርሒ ክስማዓኪ የብሉን ንስኺ ሓንቲ ትገብርያ ግና ካብ ኣብቲ ተኣትውዎ ቦታ ኸይድና ምርካቡ መስተ ናብ ኣፉ ኸይእተውን ከሎ ገና ብቐትሮ ክንረኽቦ ስለ ዘለና ብዝቐለለ መንገዲ ክንረኽበሉ ንኽእል እንተሎ ንገርኒ ካልእ ኩሉ ድማ ናባይ ትገድፍዮ በላ ሰምሃር ኣውሪዳና ደይባን ኣብ ሓደ መደምደምታ በጽሐት ነቲ ኣብ ጁባ ናይ ስራኣ ዝነበረ ቁጽር ቴሌፎን ኣውፅያ ድማ ንመልአከ ኣረከበቶ በዚ ኣደው ኢልና ክንረኽቦ ንኽእል ኢና መልአከ ነታ ኣብ ጭራን ወረቐት ተጻሒፋ ዝነበረት ናይ ገዛ ምዃናት ትሕብር ዝነበረት ቁጽሪ ተቐቢሉ ብትኹረት ተመልኪቱ መለሰላ ሕጂ ክንድውለሉ ኣለና ርግጸኛ እየ ድማ ድምፅኺ ኸይሰምዐ ጥራይ ኣበይ ከይበለ ኣብ ዘለኸ የጥብ ክብል እዩ ብድሕሪኡ ዘረብኡን ጠልጢሉ ባዕል ክመልእ እዮ ብዛ ዓይነቱ የዒንቱ ለኣኸላ ሰምሃር ናይ ሕራይ መልእኽቲ ዘመሓላልፍ ርእሳ ንላዕልን ታሕቲ ኣወዛወዘትሉ ብድሕሪዚ ዝረኽብሉ ቦታውን ስለ ዝወድእዎ ተረዳዲኦም ብሓደ ካብ ገዛ ወፁ መርሃዊ ኣብ ጥዑም ድቃስ እንከሎ ቆልዓ ገሮቤቱ ኣብ ቴሌፎን ሰቢ ጽበዮ ከም ዘሎ ሓቢራቶ ተመልሰት ነታ ፀውዕለይ ዝበለታ ድማ ይመጽእ ከም ዘሎ ሓቢራ ስራሕ ገዛ ኣብ ምግባር ተጸምደት መን እዩ ኣስወንጨር ካብ ጥዑም ድቃስ የተበራብርኒ እናን ጸርጸረ ናብታ ለዓት ኣብ ጣውላ ተቐሚጣታ ዝነበረት ናይ ገዛ ቴሌፎን ናጠመተ ምስታ ፀዋዓቶ ኣማረረ ሓንቲ ጓልያ ኣይፈለጥኳን በለቶ ኸይተገደሰት መርሃዊ
ሓንቲ ጓልያ ስለ ዝበለቶ እታ ጓል ሰምሃር ምዃና ነፍሱ ግድ ነጊርዎ ካብ ተቆይሙሉ ዝነበረ ልዳት ስጉም ትፍጢኑ ባሃወኽ ለዓት ቴሌፎን ጨበጠ እምበኣር ድማ ዝገበርክ ጌርኪ ኬድካ ከተብቅዕ ተመሊስክ ደው ኢልክለይ ድፍረትኪ ፀላእ ኮና ትጨምላ መን ከይበለ ኣፍቃሪቱ መፅያ ከም ዘላ ዓርኩ ነጊርዎ ስለ ዝነበረ ተኣማሚኑ ብተሃዲድን ፀርፍን ተቐበላ ሰምሃር ብነድሪ ዝወፅእ ዝነበረ ቃል መርሃዊ እኳ ቆለጭ እንተበላ መልኣክ ኣብ ጥቓኣ ብምንባሩ ስምዒታ ገቲኣ ክትምልስ ተገደደት ከመይ ቀኒኻ መርሃዊ ደሓን ሕጂ ብቴሌፎን ተዛሪበካ ዝውዳእ ስለ ዘይኮነ ተረኺብና ክንዘራረብ ደልየ ኣለኹ ድሕሪ ሓደ ሰዓት ኣብ ቤት ገርግሽ ናብ መካነ እንስሳታት ዝወስድ መንገዲ ገዲፍካ ኒማ ናብ ዝርከብ ቆጥቃጥ ክትፅበየካ እየ ንመቕተሊ ክፅቡቕ ቦታ መሪፅኪ ሕጂ ክመፀኪ እየ እንተዘይቀዲመካ ኸማን ፀገም የለን ካብ ዘለኽዎ ሓቂ ፈሊጥካ ትቀትለኒ ድልውት ኣለኹ ኣብኡ የራኽበና ቻው ኢላ ካልእ ዒደር ቃላት ከይሰምዐት ነታ ሒዛታ ዝነበረት ለዓት ናይ ህዝባዊ ቴሌፎን ብሓይሊ ስምዒት ኣላጊዓ ናብ ቦታ ኣመለሰታ ናይ ዝድፍረት እኳ መግለፂ የብሉን ኣፉ መልኢስ ክቐትለኪ የኽብለኒ ኣስናና ብሕርቃና ኣላጊባ ሓያል እስትንፋስ ካብ መዓሙቕ ውሽጣ ነደጉ ውፅኣቶ ድሓን ክትቀትለኒ ዲኻ ክቐትለካ ሓዲ ኣላንታ ኣሪሚን ምስ ገዛእ ርእሳ ብትሕቲ መልሓስ ሓንሓነት ሓቀኛ መንነት መርሃዊ ከምቲ መልኣከ ዘዕለላ ኮይኑ ብቴሌፎን ምስ ረኸበቶ ዝነበራ ፍርሒ ቀንጢጣ ነፍሳ ንኹሉ ድሉት ክትከውን ኣእመነታ ሰምሃር ሕጂ ግዜ ንብላዕ ናብ ስራሕ ከድና መኪና ሒዝና ኣብቲ ቦታ ክንቅድሞ ኣለና መልሓሱ ዝበሎ ሰሚዕክ ከይትጃጅዊ ኣብ ቀረባ ርሕቀት ኮይነ ስለ ዝዕዘበኩም ዝኾነ ናይ ፍርሒ ምልክት ኣብ ገጽክ ክንበብ የብሉን ሕጂ ንዕናይ ብምባል ተተሓሒዞም ናብቲ ከም መካኒክ ኮይኑ ዝሰርሓሉ ትካል ብምኻድ ናይ ዓሙ መኪና ፍቓድ ሓቲቱ ብምውፃእ ተተሓሒዞም ኣንፈቶም ናብ መንገዲ ባፅዕ ብምቕናዕ ድሕሪ ናይ ርብዒ ሰዓት ጉዕዞ ቤት ገርግሽ በፅሑ መልኣክ ሒዝዋ ዝነበረ መኪና ኣብ ግልል ዝበለ ቦታ ዓሸጋ ካብትታ መኪና ዝነበረቶ ቦታ ናይ 100 ሜትሮ ዝኸውን ቃልዕ ዝኾነ ቦታ ድማ ሰምሃር ከምዛ ንበይና ዝነበረት ንምምፃእ መርሃዊ ኣብ ምቁማት ኣተወት ከምኡ ዝመረፀሉ መንገዲ ድማ መርሃዊ በቐሊል መንገዲ ንኽሪኣ ዝዓለመ ነበረ መርሃውን ወድዓልን ኮንትራት ታክሲ ወሲዶም ኣብ ልክዕ ሰዓቶም ኣብቲ ቦታ ተረኸቡ መርሃዊ ሰምሃር ኣብ ዘይተፀበየ ቦታ ምቁፃራ ብድሕሪኣ ካልእ ዝተሓብአ ነገር ከይህሉ ስለ ዝተጠራጠረ እናቐረቡ ምስከዱ ንበይና ናብትን እናበለት ክትፅበዮም ዝተዓዘባ ከባቢኡ ብዙርኡ ንምፍታሽ ብዓይኑ ኾለለ ዝኾነ ከጠራጥሮ ዝኽእል ነገር ስለ ዘይረኣየ ንወዲ ዓሊ ንስኻ ብዝፅናሕ ነዛ ኸልቢ ዝግባእ ምሳብኳ ብቁልጡፍ ተተሓሒዝና ክንስወር ኢና ብምባል ብግስ በለም መራዓር ከይሰይጣን ዓውዝ ክድርባ ፀገም የለን ግን ጽባሕ ዘጣዕስ ስጉምቲ ከይትወስድ ጥንቀቕበል ከምዛ መርሃዊ ዝገበሮ ክፍፅም ዘይመፀ ሕልንኡ ኸርኪሕዎ ከይሃስያ ተላብኦ ከዊፍካ መስለኒ ነዚኣ ዳ እንታይ ክብረት ኣድሊዋ ወርሒ መመላእታ ኣይሙት ኣይስሩር ኮይነ ከምዛ ሓለፍኮ ዘንጊዕኻ ኣለኻ ድሓን ኩሉ ዝገብሮ ኣነ ስለ ዝሕመሎ ንስኻ ጥራይ ጨራሪት ሸይፈለይ ካብ ሓሲብዎ ዝመፀ ንድሕሪት ከም ዘይብል ኣረጋገፀሉ